السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کراں سارے دوست ٹھیک ٹھاک ہوسو سئیں۔ صبح صبح the time ہے، ݙیکھو سردی ہے سئیں، تے دھند وی کافی زیادہ ہے ماشاءاللہ۔ تے سردیاں ماشاءاللہ آ ڳئن۔ دریا دے قریب جیڑھا ہے نا رہݨ والے علاقیاں دے وچ زیادہ ہی دھند پاتی ویندی ہے، کیونکہ پاݨی دی وجہ ہوندی ہے زیادہ۔ تے ماشاءاللہ سارے دوست، تساں امید کراں تساں وی ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اساں کہ صبح صبح the time ہے، دوستاں نال گپ شپ کر گھنوں۔ جیڑھا سعودی، دبئی توں، ساݙے علاقے توں، ٻاہر ملکاں توں ݙیکھݨ والے دوست ہن، ساریاں کوں ساݙا سلام۔ سلام دے بعد ایہو پیغام، ہسدے رہو تے شاد رہو، وسدے رہو تے آباد رہو۔ سردیاں ہن، زیادہ گرم چیز استعمال کیتی کرو، سردی وچ زیادہ گرم چیز استعمال کرݨی چاہیدی ہے۔ سردی کنوں بچݨ واسطے گرم گرم کپڑے پاتے کرو۔ گرم کپڑیاں دے نال بندہ سردی زیادہ نہیں لڳدی، کم لڳدی ہے۔ اور انہیں دوستاں دا ناں پیغام، دوستو ساݙا چینل دا ناں ہے محبوب چھیناواں 620۔ فالو وی کیتا کرو، سبسکرائب وی کیتا کرو۔ اساں نواں نواں چینل بݨایا ہوئے، اساکوں مہینے the task ملے، انشاءاللہ تعالیٰ چیلنج ہے۔ اور دوست ساݙا ٻہوں زیادہ ہی ساتھ ݙیندے پئے ہن۔ کم از کم 10 ݙینہہ دے اندر اندر اساں زیادہ ہی ڈھیر سارے دوستاں نال ساݙی مدد نال ساݙے ڈھیر سارے فالو تے سبسکرائبر وی تھی ڳئے۔ کمنٹ وچ وی ٻہوں زیادہ ہی سانوں سپورٹ کریندن دوست، جیڑھے ٻاہر ملک توں زیادہ دوست ہن۔ اور اہل علاقے والے وی ساݙے نال ٻہوں زیادہ سپورٹ کیتی پن، سارے دوستاں دا شکر گزار۔ اور دوستاں دی کافی زیادہ فرمائش ہے کہ ساکوں یار ہک ݙو ݙوہڑا سݨا گھدا کر۔ انہاں دوستاں دا ناں ہک ݙوہڑا پیش کرنے ہیں۔ تیݙے واسطے دوست، توں میکوں ݙیہدا ٻیٹھیں۔ نشئی تھی ڳئے ہیں، نشئی کر ڳیا ہیں، بلا عذرا نکھڑیں، تباہی کر ڳیا ہیں۔ تیݙا وعدہ ہا جو تیݙے نال جیساں، ملݨ وی نی آندا، جدائی کر ڳیا ہیں۔ اور اوندے بعد سارے دوستاں کوں ساݙا ایہو پیغام، سبسکرائب کیتا کرو۔ ساݙے چینل دا ناں ہے محبوب چھیناواں 620، محبوب چھیناواں 620۔ ساکوں فالو وی کیتا کرو، سبسکرائب وی کیتا کرو، اور کمنٹ وچ لازمی کجھ لکھیا کرو، ساݙی حوصلہ افزائی تھی ویندی۔ مسات تیݙے واسطے خاص طور، تیکوں اڄ کل شوق ہن یاریاں دے، جیکوں جتھ جتھ ملدیں ڄاݨدے ہیں۔ جیڑھی سیٹی تے ساہ نئیں گھندا، جیڑھی چوک تے ہلدیں ڄاݨدے ہیں۔ اساں بھولے ہیں پر پاڳل نئیں، جیڑھی ٹھاٹھ تے ٹھلدیں ڄاݨدے ہیں۔ میکوں محبوب کھل کھل نہ وندلا، جیڑھی ڳالھ تے کھلدیں ڄاݨدے ہیں۔ ایندے بعد سارے دوستاں کوں ایہو پیغام، ساݙے چینل دا ناں ہے محبوب چھیناواں، ساکوں سبسکرائب کیتا کرو۔ ساݙے ہک مہینے the task ہے، تساں سارے دوستاں دی مدد دے نال انشاءاللہ تعالیٰ اللہ سئیں ساکوں اپݨے ٹاسک تے پورا کرݨ دی توفیق ݙے۔ اور آخر تے انہاں دوستیں بھراویں دے ناں جیڑھے ساکوں بھرا ݙیہدے ٻیٹھن، بھرا تیݙے واسطے۔ زندگی کوں بھا لا سوا کر سٹیندی، نکھیڑے وی حالت تباہ کر سٹیندن۔ دشمن دی سوچ اوہ تئیں نی پہنچ سڳدی، محبوب جیڑھے کم سکے بھرا کر سٹیندن۔ اور آخر تے ساݙا ایہو پیغام ہے، ہسدے رہو تے شاد رہو، وسدے رہو، آباد رہو۔ ساکوں کمنٹ کیتا کرو۔ ساݙے چینل دا ناں ہے محبوب چھیناواں۔ ساکوں سبسکرائب وی کیتا کرو اور کمنٹ وی کیتا کرو اور دعائیں یاد رکھیا کرو۔ نیکسٹ ویڈیو وچ وت ملسوں۔